زور ءَ دلے لوٹیت۔ شیخ سعدی کسہ کنت کہ یک رندے من بلخ ءَ چہ بامیان ءَ روگا اتاں۔ اے اوگانستان ءِ صوبہ۔ راہ سک پرہتر و بیمناک ات۔ منی راہشونی ءِ ہاترا یک ورناہے منی ہمراہ بوت کہ آ منا راہ ءَ سوج بدنت۔ آ ورنا سلاہ بند ات و انچو زورمند و طاقتور ات کہ یک وہدے آ گوں 10 مردم ءَ میڑتی کت۔ جون و گلڑ ءَ ہم جوان ات۔ دنیا ءِ مل بزاں پہلواناں آئی ءَ را پہ مل ءِ مڑگ ءَ پروش دات نہ کت۔ آ گوں لاڈ و مہر ءَ رستگ و مزن بوتگ ات و ہچبر چشیں دراجیں سپرے نہ جتگ ات۔ آئی ءَ پند نہ برتگ ات و ہچبر گوں تکلیپ و جنجالاں دچار نہ کپتگ ات و ننکہ چشیں زورمندیں دلاورانی نردگ ءِ توار آئی ءِ گوشاں کپتگ ات و نہ ناسوارانی زہم ءِ شروک آئی ءَ دیستگ اتنت۔ نہ آ یک دژمنی ءِ قیدی بوتگ ات و نہ آئی ءِ سرا چاریں نیمگ ءَ تیرانی ہورا گورتگ ات۔ آئی ءَ ہچ ندارگ نہ دیتگ اتنت۔ ما راہ ءَ تچانی ءَ روگا اتیں۔ من دیست کہ راہ ءَ ہرچ کوہن و لڑتگیں دیوالے ات، آئی ءَ دور دیان کتگ و مزن مزنیں درچکاناں چہ بنا گوتک و دور دات و پدا پہ پہر و شان اے شعراناں ونت کہ آہانی و پہ پہر و شان گوشان بوت کہ پیل کج انت کہ بیئیت و پہلوان ءِ باسک و کوپگاں بچاریت و شیر کج انت کہ بیئیت و مرد ءِ دست و پنجگاں بچاریت۔ ہمے میانجیا دو ڈونگ چہ یک بلائیں سنگے ءِ پشت ءَ در اتک و گوں ما مڑگ اش لوٹت۔ یکے ءِ دست ءَ بلائیں لٹے ات، وہدے کہ دومی ءِ دست ءَ بلائیں سنگے ات۔ من دیم گوں وتی پہلوان ءَ کت و گوشت کہ چے چارئے؟ دژمن مئے سرا اتکگ و اوشتاتگ انت و گوں ما مڑگ لوٹ انت۔ تئی کرا ہرچ طاقت و بہادری است، نوں پیش بدار۔ اشاں نوں قبر نصیب انت کہ تئی کرا اتکگ انت۔ من دیست کہ پہلوان ءِ رنگ برگشت۔ تیر و کمانی چہ دست ءَ کپتنت و ترس ءَ درہگ ءَ لگت۔ من زانت کہ نوں مارا چرے گپ ءَ ابید دگہ ہچ وس و واک نیست کہ ما وتی سامان، سلاہ و پچاں و اے دگہ چیزاں یلہ بدییں و وتی جاناں برکینیں۔ ما ہمے گپ ءَ را وتی دراہ و سلامتی زانت و چودا تتک و شتیں۔ راست گوشتگ دانا و عقلمنداں کہ زورا دلے لوٹیت۔ ہشکیں جون و گلڑ و ٹوہیں بٹاک کار نہ دنت۔ کتاب چکاس، سعدی و رومی ءِ حکایتانی رجانک، رجانکار ابراہیم عابد، چاپ ءِ سال 2023، شنگکار ملا فاضل اکیڈمی۔ History maker Balochi.